اے رمی باروا ما کسے کارا، منا یک پیرکے است، قرآن وانیں مردمی ات و ملائی ء، دروگی مردمے ہوں نیا۔ ایشی ء گو ما بیتیں کراچی ء، کراچی ء ریک ء سرا ما بیتیں گولی مارا، آ زمانگ ء کراچی اے وڑ نہ بیتا، ادا 10 لوگ بیتگاں، اودا 20 لوگ بیتگاں، ہمے ڈول بیتا، شہر نہ بیتا۔ گڑا مارا حال ء گتا کہ ریک ء سرا یک محفلے استیں بلوچی، آ زمانگ ء بلوچی محفل بیتگاں، دگہ ساز و سرنا و چشیں نہ بیتا۔ و رمی شاعر، رمی، گڑا ما بچک و ورنا بیتگیں، ما شتگیں کہ رمی و ناما بیتگیں، ما سجیں مہلوک پادانی آ رمبتگیں، ہر سواری ماری نہ بیتا، شتگیں اودا۔ ما شتگیں داں انچیں دیوانے، وہدا مردم توکا نہ نشتگاں، گول گولا نشتگاں، بلے درست لائنا نشتگاں۔ ہنی مردم توکا دیوانے گا ننداں، آ زمانگا توکا نہ نشتگاں۔ تو اے بیچارگا گوشت کہ انچیں دیوانے کہ ہما اشپکانی تیرا بجنے، یعنی آئی سرائے رسی، انچیں بلاہیں دیوانے نارے پٹے۔ گڑا رمی اتکا، سجہ دنیا اتکا، آ زمانگا شعر شوق بیتا۔ رمی اتکا، رمی نشتا، جتگے شعر، جتگے شعر، دا شعر رمی بالکل آواز ہما سروزا چہ جہل ترین و سازانی تہا رمی گاریں، سجیں مردمانا دیوانا سک سک مچتاڑے، وہ ہے رمی۔ ما کجا داں کجا چکتا اتکیں کہ گوادرا چہ رمی اتکا، رمی محفلا چاریں، یہ رمی وا آواز در نہ۔ تو مردم بیزار بیتگاں، دراہیں مردم پاد اتکگاں۔ پادائیں بیتگاں، پادائیں بیتگاں، چو گوربام کہ بیتا، مردم دراہ شتگاں، ہمے دیوان مردم و کمیں مردم بچتا، گوربام بیتا، گڑا رمی پاد اتکا و شتا پیشاپیا۔ پیشاپ کتا، چمانگو چہ واپس کہ اتکا، گڑا یک مردیا گوشتا، اڑے بہ بئے تو رمی اور تئی دیوان مردم پاد بیایاں۔ گڑا گوشتی، اگر من رمی آں و دیوان مردم پد کایاں، و اگر رمی نیاں و بلے رواں واسپاں۔ دومی توار بند۔ اے کہ نشتا گڑا سروزیار گوشتی کہ سروزا میہا بجن، میہ بزاں بئے و ہما سازی ہم، بلے میہ ہمائیں کہ چدو برزتر نی سروز نبی۔ اشیا کہ الہان چست کتگاں تو اشیا شعر شروع کتا۔ او گٹ ہنچیں یک سوزے، رنگ یک سوزے، گٹ یک سوزے۔ تو اشیا اے گٹ ء سوزا چہ مہلوک و کس نزان چہ پیم بیتا، ہنچو اشیا جتا کہ سجیں دیوان پدا ہما ڈولا برجم بیتا اور جنین گوں برکہاں اتکگاں۔ بند ببا ہما جنین گوں برکہاں اتکگاں تو دیوان ہما سیڈا نشتا و گوش داشتگ چشی گٹ ء سوزا۔ رمی گٹ سک وش بیتا، بزاں انچو وشاں۔ سلامت باتے واجہ۔